الرحيم فوق الصدر او مات مقامه ددي جل ثوابه لهر سيمي ملغرو السلام عليكم منغا جن فكم مقصد را كون شيو جتا دمين رائے بدم نے او ملک دا فراتا فری خلاف را كون شيو او دا پتول صبح کی دمونگا دمشرانو دا طرف دا حکم دے چھ پتول صبح کی پہر زلکی دا زلی پسطا یو احتجاجی پر رگا بکے اولو دا گیر دا سوز خبر را او بس اللہ دے رحمو کی او دا اللہ پر رحم بکی زبدتا زغس تیار نومخو یو سو شیرون بیتوه ما ویلوی رحمان دا پختنوی تیم جهان دا تلوگیشا ویلوی رحمان دا پختنوی تیم جهان دا تلوگیشا اے بابا فخر ابوانا هر ابوان دا تلوگیشا او دا او نظم دا توابا دی من رائع خلاف سوچ ما اغسط سادن فاکستان تا و نرخنا تکیو خاکو لہر یوشی اسمان تا سوچ ما اغسط سادن فاکستان تا ودر خنا تکیر خاتو لہر یوشی اسمان تا تا خوی چیو کو نو کرے بسندس کی در کون پنجوس نکر کونا پتیار بچا کی در کون او بلدہ ارسل کا کور پکر مبت بجلی در کون تو آگا در وائی جدان ورزی شیطان تا ونر خلا پکیو خاتر لقر یوشی اسمان تا زدین بچرگانو او گو پاکستان نمانم دغسی دوالو او بیلو پاکستان نمانم و دشوال عدد دچنگو پاکستان نمانم دکاچ غریب دلو کی مرزی بورستان تا و نرخنا تکیر خاطر دار یوشی اسمان تا بس کئے ناراجہ دائے سو خبری دیدی زکا چیت بنا خوش پلی وادی دیدی نزدہ اکرم وریادی خکراد کان خان تا این ارخنا تکی اخات بغر یوشی اسمان تا مرخان ماما لاتیار نده او ادایت بای تخواست کن تا تاچیل صحابه جنرل سکردی اگه تخواست کن چه راشی او ساوش تا چه دین و خدی بانی به خبرو بسم الله الرحمن الرحیم فروش بابا تا خصوصا سلام بیدنی که پسری جوڑا که دیر تیار ناغ لده فریش کاکا باو تا بخواست جدیز در مخد راشی که سٹیج تزرون در سٹیج در خولا یا پتوشی در سٹیج بلک مزدار شدیده با در خوصای کی تا دوار در سٹیج پاتر راشی در خوصای دی فراوان راشی دیده تراشی در خوصای
گران مشرانو نن زمنگا دوائی مشر ایمن ولی خان حکم کردے چیار صدی اوات و چطول پکاری دیخپل کام دا بکا اتکر دارے چنن زمنگ استاسو پر ایمل پاندے دیرے بدی روز شمی سباکی گی داکھو ممین گئے سر چے منگا مخیو داکھو کارا اکثر پدے جلوسو رکھوئی چے خلق مطلب دیر بد حالات کروانے لڑ لڑا چے کسا دیر اخراب دا خاص کر زمنگا چے کندا متوسط تکھا دا ناہی کو دیر پفر حال باندروان دی زمنگ استاسو پاکستان حکمران جوڑ شوئے حقیقت دارے چپ سیاست دے چر مایوس نو ماں اول مایوس ہے استاد کو وہی چیز خبر کو اضافی اگڑا چھ مم دی مایوس او داغیر تزوج ہم دایو خان کو زمانہ کے کرنل غفور دیتا کہ دو خوراک وزیر ہو پہ یونی مروپا کے دو چیلی ہو اگر پہ یون روپا دس ریشو خلق اور کر خرو لیگل او اگر باندے چیلی شو داغ ہو لے گئے او اگر چیلی شو تو اپن مسرد مسرد بنی پاتے نشو داغ پو وقت کو راغلی دی میں گئے راغلی دی خبر دی راغلی دی سیاست کی اتار چڑھاؤ دی راغلی دی حکومت
بذكر تكس وكي عن ذاتي وكي فوكت وكي نلغي بدون مكي قطار ما لديده جو هر سر يبربل نمخته جده كزمان نمبر بقدر رأي ساتھ آپ اس کو ٹیکس نہیں اور تو وہی ہوگا یہ در کیوں منڈی کا سنگ ہے یہ چیز اتر فارغ کیا سات پہلا بچے دا بھی لپا سالا دے دے ٹیکس نہیں اور کئی او لڑکی کو تو منڈی امم وہ دے کسا بتا وہ پڑے دا دا تھا سو پہ وہ ایک زمانی سے پسے دے خلق اس کے میں چکل خبر راشی فازان کے سیر کی سلیم چیز کے پچھے ایئرپورٹ کے بین انجیکشن اگر گٹی اپرون نمبر زیادہ آزاد کشمیر کے نومبر کی ہو الیکشن شہر میں اگر زیادہ چلے نف اٹھارہ کے ہو اقا قوتوں و سرو ادا ہمیشہ کا پار خرچ ہو گئی کم سیاسی کی ابتدا کی کم پارٹی آئی کاغذ پشاوانی ہو قوت جو طاقت جہاں پٹ سر داغے کو پہچانی ادھر آزاد کشمیر الیکشن تازہ دہ رہا ہے کہ پیوں سیٹ گٹھن ہوا نے سفر کی جو چاہ چاہ قوت پر بسی اس قوت کو فرقوں کی گردی منڈی اور شاہ بچے جو انہوں نے مراہ کے راجعہ کر دیتے ہیں یوں خبر ہونا رہا ہے دوئے خبر آ رہا اگر سر یہ یوں تیم نے افغان تیم نے زمان پر دھون لکھے اخوص اختیار دے او دی داروں کی تخوے نماغوں کے مولا صحیح سے لے فارسی کہیں لیکن دلدن امود فنزل رکھے دانے میں کل پر دھار رکھے پھر دو سا شاگامان کو اولندی حقصے پر اختر تلو ہوا نبور کے جنا سا تکا کہ ہر اچھے تھی لیڈر کے اگت سیاست میں لکھوڑے دادی رویے بچے سکیتے گا کتو حکومت کے ختم چیئے چکا خلق پر پیاس دو گیا لکھا کہ راگئی دون راگئی نوکری راگئی وزارت دا صرف موجود دے دادا کمزل لپاری موجود دے نیدے قرآن سنا یو یادے دنرے تر حکومت مسترے یو یادے دنرے تی سیٹ مسترے دادی آتے دنرے تی وزارت وزارت مسترے وہ جو تورو کا بھیر دیا کہ جائے گا دے کون سرا کہ دیکھا کہ ضرورت ہو دے گا ازو پر ایمیلی ہم نے پوئی گا وہ جو کل دین ہے تا پوزوروں نن پر دیدر جا کر مل کر یہ نن پر دیدر جا کر لے سنی وہ میڈیا تو صرف تنگل ہوئی موخو رائے گا تا مخبرے چکے تو بری خان دور سیاست ان کے ساتھ زکڑے دے اس ان کے فخر دور جائے گا خجد زمانہ ہوا سیاست ان کے زکڑے جنو کی مومن سے مانا ہوا مذہبی پاکہ دیر پسٹ طرف روان لے نو آزاد نصر لو تری جول پاکستان دسار بھولو حلب اقبالا حلب اقبالا اپنا اور کے پسار کس کے بنا تو تو خالق بکرا رہنگو اگر سیاست ہو اُل ازل تکی دفت بختائنا بیر یو بلک رسلہ کے روان دے معیشت کو خبر ہے کہ نکم شہر سے لیکن گئی مذہبا دخل و خبر و آخری کے کماتا جو خوش کے دکھر ویسان سے یو سر خفیش کم وہ یو کلی کے یو انو کو اولیر کے انکے یو دینا وقت مکلی وقت اندر کی جینے میں نو جینے خواجہ کے انکے لیکن آنے یہ لکھن چھو جو سے نہیں اگر یہ دسر پروگراموں کو چیئر اور آخری ملتے چکلی کی نپری تھی زیدی روچے تو چکتی لیکن کو خرمانے خطے کہ جاہدے تین خرچ لیدنی نے مخلق اور جاوال اگر ہیں پر اس ویڈوں پر جرا شئی اللہ کے بینے تکلی اپا اور پر دیشے گیا لیکن شروع کتنے جو دالک مخی وہ سینہ ایزان سفیر آس کے لائے اتداد خدا اپنے سے کلمی دا ندادا خکلے بفارن یو انتر اختی سس کسی جنہیں نگا وقت المخشی فارن او جنہیں بلا فراتی
اگر او پسیدی جنای راکیو دی پشانا کسی لکن شاما اپاو پسیرا اگر جنای راکوی تو دنگا تخواسی زمان دی کوئی خبر رسکون دا بود کرانا شدہ آروی حکومت کی آتی جوی تو تیمی شدہ ماتی سکر اکر دا آچا کنی خدا تاکی سکر دا ایچا